سلام كما يتقولوا سلام كتلو تسفالني ICT كلتن 20 كلتن mentorship فيديو شدشته high probability entry بزبل أرسلوا معانتي كن مهارينا وترو ومزرعكم نزي فيديو أبكبابيكم شاي ماي ويبوني لكم بسمونان بلبونان كتكاتلو كلابوكم فتو نخيد نابت مرتنا كم وترو أبز فيديو نزارارو لو مارستات قدمي ناب زرزر مغادنا انتاي كتمهارون انتاي تثبيت كتقبرهم زلكم من حجزكم بمبال ابز فيديو نزارارو بلو مارستات ككافلوكم لو ما انتي understanding a high probability entry ويكا high probability ويكا ناي معوات تخولنا ابسيد رقم تري وزلوهم ناي معوات تخولنا كوسغلنا زخيل عينت entry بخمي كنردو نخيل بزبل liquidity graph smart money entering sniper interest retail levers بزبل RSC كنزار عربينا بدون ساقيقة ICT 3 core entry models كن مهارنا لو ما أنتي تايمالتي زخا ناي ICT مسرتاويان زغونو أزيوم مسرتاويان زغونو entry models ثلاثة entry models أبزا فيديو كنزار عربينا أزيو أقداش زغونا RSCنا لو ما أنت خنتنكف تسفال لنها باكتست بيركمو انت حردا بزقبا تنيحكمو أبي واتكم عبي لوتي كبابكم زغل أرسينا هنمهار مالتيو نغيب بتوساقي أب تحتي ICT 3 core entry models order block entry fair value gap entry liquidity sweep entry كوموها موداتا homework كبابكمي so نغيب ناب زرزر تمرتنا مجمريا بمتايكم جمرينا understanding high probability entry انتاي إيو what is high probability entry نبلوسي انتاي إيو ويكا انتاي عينت مسفرتي مزمالي إنا نحنا high probability entry أزياسي نعملت probability مالت موسخ تهولتات مالتي نابتقرني هاترقوم كله I think تا probability بالأرستي بزيقبا ترقيمو لكم يرى أبزغونه موديل I think أب entry موديل أبزبل تمرتنا مالتي يهون دامبر لو ما أنتون كنقرأكم probability مالت نابنت بتلوم دون إحنا تاني نبل أنت حدا لو ما أنتي دبنا تاريخها كبيد دبنا تاريخها أنتي تبل أو مايك هارمي سلازي لو ما أنت بقوانو خمسين نجبر يلكا program تجبر نمتاي منياتو probability ناي ماي مهران تخولو زيادة سلازقونه سلازي probability high probability entry كنبل كلنا أب trading مسمى أنا خا نبتن إحنا دلينايو زلنا ماركت خدلو زخللو تخولو داتسي أزي يوسخ ويكا زوسخلو عينت entry انتاي إيو ويكا انتاي عينت مسفرتي مزمالي إيو إنا high probability entry كنبلو نخيل إنا هنزارة بالتيو so أبزي كم نتبي غيرلكم اللهو high probability entry زبال زوم أبزي تحت تصارح لكم ثلاث نجارات كله وكخلالو باي زوي قدمنا بتمرتنا مغادنا نوت إن حرات حزت الليهم كل جزيام زنقولكم أتين السخاتكم تحزوا زلهم نوت نحن ونشدش عمت قلعت تصحفوا لهم زلهم أم بيبوا قردوا بزلوا ملك عم تصحفوا زلكم نمتاي مس جزية تملسكم تريوا لهم كتقبلكم تغينوا بس ملك على تصحفوا لكم وتصيتوا غينوا أبي وتي زرقبكوا نجري دهريو نوت تحزون دهر عليهم بستخالكم متن أنا قاب الزارة زلهم نجر حزو زي أب سكرين جري زلهم إنجليش حاليا إنجليش زغلوا سباتيو بتوسخا نعيكا كم مذكري نتبتاعتي جري زلهم ملو بملو تتمرتي أبزي صحف أي قبرون ينزلهم مالتيو ندحر رأزي أبزي سكرين زلو PDF تدليهم ويكا أبزي صحف تدليهم كا أبت جروب ناتنا ناي تيليجرام كزرقع لكم مالتيو كابو توسدو تقوليهم ويكا سلاد اللي تيلكم نون كسدو لكم مالتيو سلازي هاي probability entry زوم أبتحت زلو أوكي بوينت ناتي كمسي زوم أبتحتي تسأريحهم زلو زوم أبزيع زلو سلسته مزمالئنا high probability entry كنبلو نخيل فجنساتهم تايو قداما يابزي تابلنا liquidity has been grabbed liquidity كم ستوسده كترقاقص كتغل عليكا ويستوسده عينت entry كون كلالو نابنت ماركت كم زيلو ينقاسا أسالو سو كم زيبل دحري اندحريتي ورد نسخة ماركت ستراكشر شيفت أبزي سلازرع خاطراي أوكي
أبزي أنا كأتي إلك أبزي تأتو أتيخا دحري ماركت انتاي قبركا مسيو ندحريت مسيو كمزي غيرو يوصاكا نمتاي مونياتو ليكويديتي وسدن ماركت كل غزي ريتيل تريدرز نمتقع يزنقاساقس يلوكمي نافلطو زي بلوم ريتيل تريدرز ويكا انستيتيوشنز عبيت تكالات كمي تريد كم زغبرو نافلطو زي بلوم سبات يدتقع يلوكمي سلازي ليكويديتي خمس توسد اختفولطو كتقول لكم ويكا حدا غزي تاي يغبر ماركت كم زي له كونسوليديت يغبر دحري نلعلي يوصالو وزي دحري كونسوليديت يغبر هجي كونسوليديت ابز غبرلو ماركت ستراكشر شيفت خمس عينت ملكت بكا منو ساعات تغبر اوكي ماركت ستراكشر شيفت فطير لي يالو ابزي اكاتو لنيلكا تاعتو بزي ግን ማርኬት ተመልሶ መጽዮ ወጻካ ዋይ ምክንያቱ ሊኩዊዲቲ ብዝሎ ኣብዚ ሊኩዊዲቲ ሎ የተወሰደ ሊኩዊዲቲ ስቶፕ ሎስ ዩ ኢለኩም ነይረ ናይ ሪቴል ትሬደር ስቶፕ ሎስ ዘሎ ከባቢ ስለዚህ ተመልሶ መጽዮ ማርኬት ንዓኻ ሊኩዊዲቲ ገይርካ ድሕሪ ንላዕሊ ይወጽእ ስለዚህ እንድሕርዳ ሃይ ፕሮባቢሊቲ ዘለዎ ኢንትሪ ተናድ ተሊኻ ወይ ካ እንድሕርዳ ትሪ ተሊኻ ወይ ካ ሃይ ፕሮባቢሊቲ ኣዛናተ ኢንትሪ ወይ ካ ኣዛናተ ሴት አፕ ክትብላ ተኾንካ መጀመርያ liquidity grapid مخانو كترغاغص كتكل عليكا زونه complicated زونه ነገር አይኮነ ወይ ካ ስተጋነን ነገር አይኮነ liquidity አበይ ክርከብ ይኽእል ኣብ liquidity ተማይርና ኢና ይሁን ዳምበር liquidity ገለ ክንረኽበሉ ንኽእል ሓደ ኣብ ሎጂካል ዝሆነ ስቶፕ ሎስ ናይ ሪቴል ትሬደርስ ክቅመጠሉ ዝኽእል ናብነት ዳብል ቶፕ ከምዛ ዓይነት እንድሕዳ ተሰሪሑ ሓደ ሪቴል ዝሆነ ትሬደር ኣብዚ ሴል ገይርሎ ኣብዚ ውን ሴል ገይርሎ ኣብዚ ሴል ገይርሎ ኣብዙን ሴል ገይርሎ ስለዚህ ናቱ ስቶፕ ሎስ አበይ ክገብሮ ዝኽእል ኣብዚ ከባቢ እዚ ክገብሮ ዝኽእል ድሕሪት ክገብሪ ማርኬት ንድሕሪት ምስ ተመልሰ ኦኬ ዳብል ቶፕ አለን ብዚ ሃይ ሬዚስታንስ ስለዚህ ኣብዚ ሴል ክገብር ናቴካ ስቶፕ ሎስ ኣብዚ ክገብር ኢሉ ይቕምጦሞ ማርኬት መጽዮ ጻካሹ ስለዚህ ሊኩዊዲቲ ኣብ ኖስ ወከፍ ናይ ዴይሊ ሃይ ኣብ ኖስ ወከፍ ሃይ ኢኳል ሃይ ኣብ ኖስ ወከፍ ኣብ ከባቢ ኢኩሊብሪየም ክንረኽቦ ንኽእል ስቶፕ ሎስ liquidity كنبلو نخيلنا سلازي قدمي نحنا مئتاونا كم ICT trader قدمي مئتاونا liquidity توسيدو اي توسدن مفلاط يقدسنا وكا high probability الحردا ندلي فلينا زيا بوينت زيا ترسعوا بلكم نغير نغازل قال انتي كلو خلالو بلنا رسي سوري سال حزاتن لا قريتا قال order block and fair value gap كلو كل الو انتي مالتي بخلا زرب ابز انتي بلنالو سمارت ماني اب ماركت اتيوم كم زلو ከተረጋግጽ ክትክል አለካ بخلا زربا انتي كلو لو مابتي نسخ توسدو زلخا تريد اوردر بلوك كله لالو ወይ ካ ፌር ቫሊ ጋፕ كله ሎ ወይ ክልቲኦም كله ሎ ማለት እዩ ናብነት ኦርደር ብሎክ እንታይ ማለት እዩ ተባይልና ነርና ኦርደር ብሎክ ማለት ቢግ ኢንስቲትዩሽንስ ወይ ካ ዓበይቲ ትካላት ዝኣትውሉ ናቶም ኦርደር ዝቐምጡሉ ከባቢ እዩ ማርኬት ኣብዚ ተበፂሑ ፌር እዩ ናብነት ንበል ኣብዚ ማርኬት ኮንሶሊዴት ይገብር ነይሩ ወፂ ንላዕሊ ኦርደር ብሎክ ኣለና ኣብዚ ንብል ኣለና ሶ እዚ ኦርደር ብሎክ እዚ መጀመርያ ኣብ ታሕቲ ኢኩሊብሪየም ወይ ኣብ ዲስካውንት ዞን ክኸውን ከላሎ ሶ ኢንስቲትዩሽንስ ከመይም ዝሓስቡ ኣብዚ ኦርደር ብሎክ ኣለና ሶ እንድሕር ደኣ ማርኬት ተመሊሱ ኣብዚ ስእሊ ረእይዎ ተመሊሱ እንድሕር ደኣ ኣብዚ ተተንኪፉ 5 ሚሊዮን ኢንቨስት ክንገብር ኢና ብኸምዚ ሌቨሬጅ ب10 ሌቨሬጅ ب100 ሌቨሬጅ ክነኣቱ ኢና 100 ሚሊዮን ክነኣቱ ኢና 10 ቢሊዮን ክነኣቱ ኢና ኢሎም እዮም ዝሓስቡ ምክንያቱ ቢግ ኢንስቲትዩሽንስ ማኒ ኢዝ ናምበር ፎር ደም ጃስ ገንዘብ ቁፅሪ ኢና ኣቶም ማለት እዩ ሶ በዚ መልክዕ እንድሕር ዝኣትው ተልዮም ንስኻ ኦርደር ብሎክ ኣብ ዘለዎ ኢኻ ተኣቱ ዘለካ ምክንያቱ ንሕና እንታይ ኢና ተባሂልና ምስ ቢግ ኢንስቲትዩሽንስ ምስ ማርኬት ሜከር ከመይ ጌርና ትሬድ ንገብር ኢና ንመሃር ዘለና ናቶም 10 ተጠቂምካ ጥራይ ኢኻ ተኣቲኻ ክተሓልፈልካ ትኽእል ኣብዛ ትሬዲንግ ላይፍ ወይ ከዓ ናይ ትሬዲንግ ሂወት ኢና ንብል ዘለና ሶ እዞም ዓበይቲ ካምፓኒታት ኣብኦም ኦርደር ዝገብሩ ኣብ ኦርደር ብሎክ ሓደ ኦርደር ብሎክ ኣለና ካልኻ ፌር ቫሊ ጋፕ ኣለና ማርኬት ሊኩዊዲቲ ወይ ከዓ ኢምባላንስ ከመልእ ኢሎም መጽእ ስለ ዝኾነ ማለት እዩ ኦኬ ሕጂ ብኻልእ ኣዘራርባ ናይ ኦርደር ብሎክ ነገር ከረዳእኩም ንስኻ ፒሳ ኦርደር ክትገብር ደሊኻ ኣለኻ ሶ ፒሳ እንድሕር ዳ ኦርደር ክትገብር ትኾንካ እታ ቀልጢፍካ ፒሳ ክትረኽበላ ትኽእል ቦታ በያ ናብ እንዳ ፒሳ ኸይድካ ኮፍ ምባለ ወይ ፒሳ ሃቡን ምባለ
እንደ حدا አምኖስ ወከፍ አንጎላ አምኖስ ወከፍ ዱኳን አምኖስ ወከፍ እንዳባር ተሓቲትካ ፒዛ ናይ ምርካብ ተኽእሎኻ ትሑት እዩ ብተማሳሊ እንደ حدا ከም ICT ትሬደር ተኾንኩም ኦርደር ብሎክ ኣብ ዘሎ ቦታ ጥራይ ክትኣትው ኣለኩም ኦርደር ብሎክ ኣብ ዘሎ ቦታ ክትኣትው ክትኽእሉ ኣለኩም ወይ ከዓ ፌር ቫሊ ኣብ ዘሎ ቦታ ክትኣትው ክትኽእሉ ኣለኩም ኣብ ትሬዲንግ ቪው ኣቲና ፕራክቲስ ክንሪኦ ኢና ድሓር ብተወሳኺ the risk to reward ratio is on your favor ብለና ኣሎ ብዚ እንታይ ማለት እዩ ንኣብነት ማርኬት ኦኬ ማርኬት ከምዛ ዓይነት ስትራክቸር እንዳፈጠረ ይኸይድ ኣሎ ንብል ኣለና ሕጂ ማርኬት ንላዕሊ ገጹ ይወፅእ ስለ ዘሎ ኣብ ትሬንድ ስለ ዘሎ ስለዚ ንድሕሪት ክምለስ ይኸውን ኢልካ ኣብዚኣ ሴል ትገብር ተማሳሊ ካልእ ዓይነት ትሬደር ካ እንታይ ይገብር ማርኬት ንድሕሪት ምስ ተመለሰ ኣብዚ ከባቢ እዚ ፌር ቫሊ ጋብዲ ኦርደር ብሎክ ሓልዩ ፀኒሑ ባይ ይገብር ንስኻ ከም ICT ትሬደር ኣይናይ ምግባር እዩ ደዋፃእካ ወይ ከዓ ስማርት ዝኾነ ናይ ትሬድ ኣገባብራ እንታይ እዩ ኣብ ላዕሊ ብዚ ትሬድ ምግባር ኣይኮነን ዋይ ምክንያቱ ኣብዚ ሴል እንድሕር ዳኣ ተጌርካ ምናልባት ንታሕቲ ቁርብ ወሪዱ ላይክ እንድሕር ዳኣ ንስኻ ኣብዚ ከባቢ ሴል ትገብር ተለኻ ማርኬት ንድሕሪት ክምለስ እዩ ኦኬ ፅቡቕ ሓሳብ እዩ ግን ኣብዚ ከባቢ እዚ እንድሕር ዳኣ ኦርደር ብሎክ ድዩ ወይ ፌር ቫሊ ጋብ ተረኺቡ እታ ክገብር ማርኬት ንድሕሪት ቁሩብ ተመሊሱ ንላዕሊ ክወፅእ እዩ ሶ ንላዕሊ ክወፅእ ከሎ ግን ከምዚ ዓይነት ስትራክቸር ይክፈጥር ንላዕሊ ነዊሕ ክፈጥር ስለዚ እቲ ሪስክ ቱ ሪዋርድ ሬሽዮ ሲ ኣብ ጎንኻ ከም ዘሎ ወይ ከዓ ንስኻ ኣብ ትክክለኛ ሪስክ ቱ ሪዋርድ ሬሽዮ ነቲ መጢንካዮ ዘለኻ ወይ ከዓ እዚ ተበፂሑ ናተይ ቴክ ፕሮፊት ክወስድ ኢልካዮ ዘለኻ እንድሕር ዳኣ ክመልዓልካ ተኮይኑ ወይ ከዓ እንድሕር ዳኣ ዕጋበት ክፈጥረልካ ተኮይኑ ኣብ ግምት እቲ ኻ ነዚ ነገር ትሬድ ክትገብር ክትል ኣለካ ንታሕቲ ኦፍ ኮርስ ክወርደልካ ክእል እዩ ግን ክንደይ እዩ ንኣብነት ስቶፕሎስ ናትካ እንድሕር ዳኣ ኣብዚ ከባቢ ዝተገርካዮ ስቶፕሎስ ናትካ ኣብዚ ከባቢ ዝተገርካዮ ክንደይ ክበካ ዝኽእል ንኣብነት ሓደ ንሓደ ብዝኽበካ ክእል እዩ ኦኬ ኣልሞስት ሓደ ንክልተ ይህበካ የለን ወይ ከዓ 1 to 2 ሪስክ ቱ ሪዋርድ ሬሽዮ ይህበካ የለን ማለት እዩ ኣት ዘ ሴም ብተመሳሳሊ መልክዕ እንድሕር ዳኣ ተሪእናዮ በዚ ኻ ንርአዮ ንድሕሪት ክሳብ ዝምለስ ተፀቢኻ ኣብዚ ከባቢ እዚ ኦርደር ብሎክ ወይ ከዓ ፌር ቫሊ ጋብ ሒዝካ ፀኒሕካ ኣቲኻ ኣብዚ ኣቲኻ ንበል ድሕሪ ማርኬት ስትራክቸር ሽፍት ምስ ሃበካ ናትካ ስቶፕሎስ ኣብዚ ከባቢ እዚ ጌርካ ታርጌት ናትካ ኣብዚ ጌርካዮ ኣለኻ ሶ ማርኬት መፂኡ ተንኪፉ ከምዚ ገይሩ ከውፃእካ ይኽእል ናትካ ቴክ ፕሮፊት ካርመካ ይኽእል ስለዚ እዚ መልክዕ እዚ ከዓ ኣብ ግምት ምእታው ከም ICT ትሬደር እሞ ከዓ ሃይ ፕሮባቢሊቲ ሴት ኣፕ እንድሕር ዳኣ ትደልዩ ተኾንኩም እዘን ሰለስተ ነገራት እዚኣተን ዘጠቃለለ ዓይነት ሴት ኣፕ ኢና ክንደሊ ዘለና ሶ ካብ ዝቐፂልና ናብ ICT ሰለስተ ኮር ዝኾኑ ኢንትሪ ሞዴላት ክንከይድና ማለት እዩ ንኸይድ ኦኬ ICT 3 ኮር ኢንትሪ ሞዴል ሰለስተ መሰረታውያን ዝኾኑ ክንኣትወሎም ንኽእል ሞዴላት ኢና ሎማዓንቲ ክንርኢ ሓደ ካብኣቶም ኦርደር ብሎክ ኢንትሪ ዝበሃል ኣለና ኦኬ ኣቐድማ ኣቢላ ከም ዝነገርኩኹም ኦርደር ብሎክ ኣር ኢንስቲቱሽናል ፉትፕሪንትስ ዳት ሾው ዌር ስማርት ማኒ ኢዝ ኣኩሙሌቲንግ ፖዚሽንስ እንታይ ንብል ኣለና ማርኬት ንኣብነት ከምዚ ኢሉ ንላዕሊ ይወፅእ ኣሎ ስለዚ ስማርት ማኒ ትሬደርስ ወይ ከዓ እዞም ኢንስቲቱሽንስ ንብሎም ዘለና ናቶም ፖዚሽን ዘቐምጥሉ ወይ ከዓ ዝእክብሉ ከባቢ ቦታ እዩ ወይ ከዓ ኣረኖ ብቐሊሉ ኦርደር ብሎክ ማለት ኦርደር ዝቕመጠሉ ቦታ ማለት እንዲ ወላ ክትርጎም ከሎ ናብ ትግርኛ ስለዚ ስማርት ማኒ ናቶም ብናቶም ኣተሓሳስባ ክትሪኦም ከለኻ ብናቶም ትሬድ ኣገባብራ ክትሪኦ ከለኻ ከም ናትና ኣብዚኣ ተዘይኣተኹ እዚኣ ስቶፕሎስ ዘይገበርኩ ይኮኑ ዝብል ኣብዚ ከባቢ ዝተመፅኡ ማርኬት የዋፃና እዩ ብከንደዚ ሌቨሬጅ ክንኣቱ ኢና ክንደዚ ክንከስርና ኣይኮነን ክንደዚ ተመፂስ የዋፃና ኢሉ እዮም ዝኣትዉ ማለት እዩ ምክንያቱ ንሳቶም as I told you money is just a number for them ንዓቶም ሲ ገንዘብ ቁፅሪ ስለ ዝኾነ ማለት ደዋፆም ነገር ጥራዮም ዝገብሩ it's not survival ወይ ከዓ ንኽነብሩ ኣገዳሲ ስለ ዝኾነ ኣይኮኑ ትሬድ ዝገብሩ ማለት እዩ ሶ በዚ መልክዕ ትሪእዎ ትኽእሉ ኢኹም ኦርደር ብሎክ ተጠቂምና ከመይ ጌርና ኢንትሪ ክንገብር ንኽእል ወይ ከዓ ሃብ ቱ ትሬድ ኦርደር ብሎክ ተጠቂምና ሲ ከመይ ጌርና ኢና ከም ICT ትሬደር ትሬድ ክንገብር ንኽእል ናብ ትሬዲንግ ቪው ክወስደኩም እየ ንኽእል ኦኬ ንኣብነት ኦርደር ብሎክ ተጠቂምና ከመይ ጌርና ትሬድ ክንገብር ከም ንኽእል ኣብዚ ኸሪአኩም እየ ሕጂ እዚ ዘሪአኩም ዘለኹ ዩሮ USD
باك تيست ወይ ካብ ቻርት ኣብ ትሬዲንግ ቪው መጽየ ዘርየኩም ዘለኹ እዚ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት እንተሓተ ወርድ ነይሩ ድሕሪኡ ነዛ ኦርደር ብሎክ እዚኣ ምስ ተንከፈልና ነዛ ኦርደር ብሎክ ነዚኣ ሪስፔክት ገይርዋ ማርኬት ንላዕሊ ገጹ ይወፀልና ኣሎ ንላዕሊ ክወፅእ ከሎ ማርኬት ስትራክቸር ሽፍት ይብና ኣሎ ማእዝኑ ቀይር ኣሎ ማእዝኑ ምስ ቀየረ ድሕሪኡ ካልእ ኦርደር ብሎክ ኣበይ ገዲፍልና ኣሎ ድሕሪልና ኣብዚኣ ካብ ኣብዚኣ እውን ኦርደር ብሎክ ገዲፍልና ኣሎ ኣብዚኣ ትሪእዋ ዘለኹም ኦርደር ብሎክ ገዲፍልና ኣሎ ስለዚ ማርኬት መጽኡ ነዛ ኦርደር ብሎክ እዚኣ ምስ ተንከፋ ንሕና ፖዚሽን ክንከፍት ኢና ማለት እዩ ነዚኣ ምስ ተንከፈልና ፖዚሽን ክንከፍት ኢና ናትና ስቶፕ ሎስካ ኣብዚ ከባቢ ክንገብሮ ኢና ብዝተኻእለ ናብ ኦርደር ብሎክ ኣፀጋዕ ዘየቢልኩሞ ተመራፂ እዩ ቁሩብ መተንፈስ ዝበሃል ዓይነት ቦታ ግልፍ ተቢልኩምሉ ኢስ ቤተር ሶ ኣብዚኣ ጌርና ድሕሪኡ ናትና ታርጌትካ 1 2 ተገርና ተመራፂ 1 3 እውን ትገብርዎ ትኽእሉ ኢኹም ክሳብ ሕጂ ውፅኢታዊ ኮይኑ ዝረኸብክዎ ኣነ ካብ ባክቴስት ግን 1 2 ስፔሻሊ ኻ ኣብ ሃየር ታይም ፍሬም ትሬድ ክትገብር ከለኻ ንኣብነት እዚኣ ገርና ያለና 1 2 እያ እዚኣ ሶ ማርኬት መጽኡ ምስ ተንከፈልና ኢና ኣቲና ክንብል ንኽእል ኣብዚ ከባቢ ምስ ተንከፈልና ስለዚ ፕሌይ ንግበራ ስለዚ ማርኬት መጽኡ ነዚኣ ናትና ተንኪፍዋ ኦልሬዲ እቲና ኣሎ ከም ትሪእዋ ዘለኹም ብንሽተይ ይጎብፃና ክእል ነይሩ እዩ ሶ ብዙሕ ግዜ እዚኣ ንኣብነት ከም ክሳራ ክንቆፅራ ኢና ዳሓር ግን ብዙሕ ግዜ ክትገብርዎ ዘለኩም ነገር እንታይ እዩ ኦርደር ብሎክ ካብ ናትኩም ኦርደር ብሎክ ቁሩብ ውፅእ ዝበለ እንድሕር ዳ ስቶፕ ሎስ ተጠቂምኩም ተመራፂ እዩ ምናልባት ብምክንያት ናይ ዜና ድዩ ብምክንያት ዝተፈላለዩ ምክንያት ሓደ ሓደ ግዜ ኣብታ ኦርደር ብሎክ ትንክፍ ቢሉ ይኸይድ እዩ ሶ ክትጥንቀቑ ኣለኩም ኦርደር ብሎክ ብዙሕ ግዜ ነታ ኦርደር ብሎክ ትሕቲኣ ብቦዲ ክዓፅ ዘይብሉ እምበር ብዊክ ናይ ምትንካፍ ተኽእሉ ወይ ከዓ ስቶፕ ሎስ ናይ ምትንካፍ ተኽእሉታት ኣሎ እዩ ማለት እዩ ሶ ንኸይድ እዚኣ ፕሌይ ንግበራ ሶ ተመሊሱ ከም ትሪእዎ ዘለኹም ኣውፂና ኣሎ ሕጂ ካልእ ኦርደር ብሎክ ኣበይ ኣለና ኦርደር ብሎክ ኣብዚ ኣለና ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ እውን ኦርደር ብሎክ ኣለና እዩ ነዊሕ ተኮይኑ እቲ ኦርደር ብሎክ ብዝተኻለ መጠን እታ ቦዲ ጥራይ ኢኹም ትወስድዋ ዘለኩም ስለዚ ኣብዚኣ ካበይና ክንኣቱ ንኽእል ነዚኣ ቦዲ እዚኣ ምስ ተንከፈልና ክንኣቱ ኢና ናትና ስቶፕ ሎስ ከዓ ኣብዚ ከባቢ ክንገብሮ ኢና ሶ 1 to 2 ታርጌት ክንገብር ኢና here 1 to 2 ታርጌት ክንገብር ንኽእል ኢና ሶ የትና ኣሎ ከም ትሪእዎ ዘለኹም ድሕሪኡ ንላዕሊ ወፂኡ ኦልሬዲ ወፂልና ኣሎ ብኻልእ ኣበይ ኦርደር ብሎክ ኣለና ድሕሪ ኢልኩምኒ ንኸይድ እዚኣ ፕሌይ ንግበራ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ካልእ ኦርደር ብሎክ ፈጢርልና ኣሎ እዚ ማለት ከዓ ኣብዚ ኦርደር ብሎክ ኣለና ኣብዚ ከባቢ እዚ ስለዚ እንድሕር ዳ ማርኬት መፅኡ ተተንኪፍልና ክንኣቱ ንኽእል ኢና ኦኬ ያ ፕሌይ ንግበራ ከም ትሪእዎ ዘለኹም መፅኡ ተንኪፍልና ክንኣቱ ንኽእል ኢና ንላዕሊ ይወፅእ ኣሎ እዚ እውን ኣለና እዩ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ካልእ ኦርደር ብሎክ ኣለና እዩ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም እዚኣ ኦርደር ብሎክ ኣላትና ንኣብነት ነዛ ኦርደር ብሎክ እዚኣ ምስ ተንከፋ ድሕሪኡ ንሕና ክንኣቱ ንኽእል ኢና 1 to 2 ታርጌት ክንገብር ንኽእል ኢና ሄር ኣብዚ ከባቢ እዚ ማለት እዩ ሶ ፕሌይ ንግበሮ ያ ስለዚ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት መፅኡ ንላዕሊ ያውፅና ኣሎ 1 2 ክልተ ግዜ ማለት እዩ ካልእ ኣብዚኣ እውን ኦርደር ብሎክ ኣላትና ክንኣቱ ንኽእል ኢና ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ እውን ኦርደር ብሎክ ኣለና ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ክንኣቱ ንኽእል ኢና ኣነ ተሃዊ ከየብሎ ስለ ዘለኹ እቲ ስቶፕ ሎስ ኣብ ካልእ ኣርእስቲ ንዘራረበሉ ነገር ስለ ዝኾነ 1 to 2 ንኣብነት ኣብዚኣ ታርጌት ገርና ኣለና ፕሌይ ንግበራ ከም ትሪእዎ ዘለኹም ኣውፂና ኣሎ ስለዚ ካብዚኣተን ኦኬይ ንኣብነት 1 2 3 4 ወሲድና እቲ ማርኬት ከም ትሪእዎ ዘለኹም ነቲ ኦርደር ብሎክ ምስ ተንከፈ ሬስፔክት ናይ ምግባር ተኽእሉ ኣዝዩ ልዕሉ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ካብዚ ኒኖ ተዚኣቲና ተመራፂ ዋይ ተዚኣቲና ተመራፂ ምክንያቱ ኦልሬዲ ማርኬት ሊኩዲቲ ኣብ ዝረኺብሎ ሶ ኢትስ ቤተር ንታሓት ገፅና ተገርና ተመራፂ ማለት እዩ ንኣብነት ንታሓት ገፅና ማርኬት ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ኦርደር ብሎክ ኣለና እዩ ወይ ከዓ ኣብዚ እውን ኦርደር ብሎክ ኣለና እዩ ኣብዚ እውን ኦርደር ብሎክ ኣለና እዩ ስለዚ መፅኡ ተተንኪፍልና ክንኣቱ ኢና ያ መጀመርያ ሊኩዲቲ ወሲድልና ኣሎ ሕሪኡ ኦርደር ብሎክ ተፈጢርና ክንኣቱ ኢና ማለት እዩ
زولو اوريدي ماركت نلعلي زوص زلو ليكويديتي كوسك زلو مالتي ابزيا اوردر بلوك علاتنا اوريدي ماركت ستراكشر شيفت سلز جبره مالتي ابزي اوردر بلوك علينا انتي وزلو ابزي اوردر بلوك علينا سو شورت نقبر نخيلنا ابزي خب ابزي شورت غيرنا ناتنا ستوبلوس ابزي خب ابزي نقبرو نخيلنا تيك بروفيت ناتنا خا 1 to 10 نقبرو كل غزي here ابزا ليكويديتي ياغرنا يالنا سو بلاي مسني قبره كم تري وزلهم وتيو أوتينالو سلازي اوردر بلوك بز ملكع تريد كتقبرو تقول يوم نعمل كابزم تريد زقبرنا يمسي حدا كلته بزيا وتينا مالتي حدا كلته سلسته وتينا مالتي شدشته كنركب كلنا كلته برسنت قنيسنالو ناب كباب 4% ناتنا كابيتال كنسرح نقينا ازي اب هاير تايم فريم خريكم صريحه اب لور تايم فريم وريدكم اب هاير تايم فريم كم حدا بوينت اوف انترست ريهم ازي مالتك ابتا اوردر بلوك ناتكم مستنكفولكم اب لور تايم فريم وريدكم كتريد كتقبروه لهم زياده ناتكم ستوبلو سيرملكم زياده خا كونفيرميشن سلترغبوا ويكا كال مراغاغصي سلترغبوا ستوبلوس ناتكم ناي مهرام تقولو يغنسيو سو كابزي نابتا خالي تخن كيدنا مالتيو ስለዚህ ናብ ፓወርፖይንት ተወስደኩም ፌር ቫሊ ጋፕ ኢንትሪ ወይካ ፌር ቫሊ ጋፕ ተጠቂምና በከመይና ትሬድ ክንገብር ንኽእል ፌር ቫሊ ጋፕ ማርኬት ኩሉ ግዜ ከም ዝነግረኩም አግሬሲቭሊ ወይካ ብብርቱዕ መልክዕ ክንቀሳቀስ ከሎ ዝገድፈልና ዓሸራ እዩ ወይካ ዝገድፎ እንታይ ገድፍ ኢልና ነርና ኢምባላንስ ገድፍ እዩ ኢምባላንስ ተገዲፉ ኸ ማርኬት ባላንስ ክገብሮ ይምለስ ይኹል ግዜ ለኩም ነይረ ማለት እዩ ሶ ሓንታ ኣብነት ዝነግረኩም ኣላ ኩሉ ግዜ ሓደ ዓቢ እምን እንድሕር ዳ ኣብ ቀላይ ዝኣቱ ተልዩሲ ተቀላይ ግድን እዩ ንኾነ ምልክት ክገድፍ ወይካ ንኾነ ምልክት ከሪእካ ግድን እዩ ማለት እዩ ድሕሪ እቲ ማይ ንላዕሊ በጨቕ ኢሉ ወፂ ኢሎ ድሕሪ እቲ ማይ እንታይ ገብር ንድሕሪ ይምለስ እዩ ናብቲ ማይ ናብቲ ቦቱ እዩ ዝምለስ ማለት እዩ ድሕሪ ይምለስ ከምዚ ዓይነት ምልክት ኣለና ስለዚ ፌር ቫሊ ጋፕ በዚ ክትሪእዎ ትኽእሉ እዮም ማርኬት እቶም ቢግ ኢንስቲቱሽንስ ናቶም بمليونات أتيم على ببليونات جنزب كأتو خلو انتهى يجبر ماركت بزي لبو نلعله هو يفتن أغلبو يساعدمو نلعلي فير فالي جاب كرفلنا آخر ويكا إمبالانس يفتر لنا غير ماركت إمبالانس نخجبر ندهري تملسو إمبالانس زنبر بالانس مسجبر نحنا كنأتو نخيلنا have to trade يتبلنا لوبزي كم تري وزلهم بغمينا تريد كنجبرو نخيل يبلنا لو سلزي ناب تريدين فيو كوز دوكمي جلز الدالو خلكم براكتيكال زغونه تمرت اللوبو نابنت ابزي تري وزلهم يو اس 100 ويكا ناسداك اينا تريد نقبل لنا مالتي يو اس 100 كتبلو تقول لكم ايمني ناسداك كتبلو تقول لكم يو اس 100 كتبلو تقول لكم سو ابزي اس كم تري وزلهم تايز قبل زلو ماركت نلا علي وصنيرو and suddenly ድንገት እንታይ ገሩ ማርኬት ስትራክቸር ሽፍት ፈጢሩ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ማርኬት ስትራክቸር ሽፍት ፈጢርና ኣሎ ሶ ማርኬት ስትራክቸር ሽፍት ክፈጥር ከሎ እንታይ ገይሩ ኣሎ ፌር ቫሊ ጋፕ ገይሩ ዋይ ምክንያቱ እዞም ቢግ ኢንስቲቱሽንስ ወይ ማርኬት ሜከር ንታሕቲ ይኣትው ኣለዉ ሶ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ፌር ቫሊ ጋፕ ገዲፍልና ኣሎ ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ፌር ቫሊ ጋፕ ገዲፍልና ኣሎ ሶ ማርኬት ንድሕሪት ተመሊሱ ነዛ ፌር ቫሊ ጋፕ እዚኣ ምስተንከፋ ክነኣቱ ኢና بستقال متنا بيك تأتو لكم ناي فير فالي جاب أبزا ناي فير فالي جاب consecutive encroachment بحال ويكا أبزيا ماكل سي اي تبايلات وعاء أبا تأتيكم تمرازي ناتكم ستوبلوس أب حدا لوجيكال زغونا بزخبا بزغ تقبرو تقول لكم ويون أبتا ناي فير فالي جاب ناي مودات حد تقبرو تقول لكم باكتس غيركم كم زرحبكم so 1 to 2 target كتقبرو تقول لكم ويون 1 to 3 target كتقبرو تقول لكم here so market مزيوت نكفلنايو هنصبينا كم تريو زلهم ماركت يتينالو فلازي ندحريت مزيو كوصانا ويكا ناتنا تيك بروفيت كارملنا كنصبينا most time زغونه weakness مسرايكم يوم تاعتو همزا قدام يتكاندل زلا ندحردا ببودي ماركت زعتليو تزياتكم تمرازي فير فالي جاب سرزراكم زغونه ملكت كمزا اي حزلا اندحردا ملكت ناي ويكنس ويكا ناي دخمت زلتلي ግን ابناتنا ديلي بياس ويكا ابياس بلا رستم سمارنايو كتاتو تقوليهم زي اب هاير تايم فريم يزريكم زلو اب لور تايم فريم ون 100% يسرح منقديم سو بلاي نغورو كم تريو زلهم ماركت تمليسو ناتنا تيك بروفيت هاري من لالو
بتماثالي أبزي أنتي قدي فينا له نحركمني أبزون فير فالي جاب قدي فينا له ماركت تمليس تتنكي فينا كناتينا كم تريو زلهم مسؤول إذا فير فالي جاب زيا أبزي كسب زي عز ولنا تتبينا لنا أنت هنقبرنا مسؤول أبزي خباب زيا هنعطينا أتنا ستوبلوس أبزي هنقبرون خلينا here أبزي هنقبرون خلينا تارجتنا أتنا خا 1 2 3 هنقبرون خلينا كسب حدا خاندل كسب زعصو تتصبيخ مخا تمراتي ويكا زغونه ويكنس كسب زريكم تتصبيخ مو تمراتي سو ام تري وزلخو ماركت اندحري تمصيو اوصينا له بتماثالي ابزي زغونه فير فالي غابا يغدفلنا زلو سو ماركت معزابي تمرات زغو دغيمو مصي تنكيفلنا له كناتو نخيلنا انفورتونيتلي ግን نجحي تمليس له اوكي سوهم تري وزلوهم أبز خباب زي order block على مثلاً نزا order block زي تنكيف لنا كملس يخيليو سو نا order block سهزا عاد أنا قد نخيل playing قبراينا يا كم تري وزلوهم نتا order block ساعة تنكيفوا لهورين تاي قدي فيلنا له كم تري وزلوهم أبزي fair value gap قدي فيلنا له سو تانقبر نخيلنا نزا fair value gap زي تنكيف لنا هنا عطينا يريجو ماركت بزا fair value gap زي مستنكفة تايجر له أبزا fair value gap زي مستنكفة نالتنا السوبلوس أبزي لوجيكال زغونه بوتات تقاميتنا 1 2 3 تارجت نقبر نخلينا أبزي خباب بزي مالتي اوكي بلاي مسني قبرو اوريدي تنكيفلنا على اي زي تري وزر لهم اللي حريت تنكيفلنا حجون اي ثينك ابزي خباب بزي بصحنا نيرو 1 2 هبنا نيرو سو اوصلنا خلي سوفارا يوصانا نزلو نغيد يا ستوبلوس ناتنا تعري منالو اجنا بنت ابز ستوبلوس زي نبل ماركت ناتنا فير فالي جاب مستنكف كسابي بصيح نيرو كسابا بزي بصيح نيرو زي مالتكا 1 2 هيبنا نيرو مالتي 1 2 اندحردا هيبنا كلتا نجر كنقبر نخيلنا تحاده ناتنا ستوبلوس ندح ابزي تحت كنوردو نخيل نيرنا اينا زي مالتكا ندحري تتمليسو بزي زغون خساره نوص نخيلنا ويكا 1 2 تهبنا ستوسن مخسب كنوسد نخيلنا ستوسن مخسب كلو كنقولو وي فرق دينا وي ستوسن بارشال بروفيت كنوسد نخيلنا نايت زعتنا قال خفال كنوسد نخيلنا مز ستوبلوس دار ملناخا كانت تحاويو نخيلنا بز ملكع فير فالي جاب تريد كتقبرو تقوليهم كاب سلسته اندحر دا حانتي ستوبلوس ناتنا تهاريبلنا داس فاين منياتو تريدينج كل جزء بيرفكت مغانا يكونن بستخدم كمتن جن ناتكا probability موسخ إيو إنا مهاردنا مالتيو سلزي كابسلة استخدمت نحن أترخينا شديش نسرح خلنا حانت تخسرنا حمش ميتاويت ناتنا كابيتال كنسرح نقلنا حمش ميتاويت نحن نايميت شح كابيتال تلينا خا نبكي بابا حمش شح زغون نشرح لنا مالتيو كابزات إلا نبتي سالساي كنكينا مالتيو إزي ناي فير فالي جاب انتري أب لور تايم فريم وريدكم ونكتري وتقوليهم اوكي اتاساسيتي ليكويديتي سويب انتري تبال كتكون كلها ليكويديتي ما عادش يزقاتم لارينا اقدمها بلا خمزه اخوم ماركت نامنت كمزه عينت ويون دبليو ملكت زلو له خمزه عينت نامنت ريتيل تريدرز زوسدو بزح غزي زوسدو عينت انتري ايزي انتي مالتي ماركت هاي ريزيستانس ابز زلو ابز سيل يغبرو بتماثالي ابزيون باي يغبرو ابزون باي يغبرو سو ماركت ندحري تمليسو مصولو نزي كم دبل ريزيستانس غيروم سلازريو بتماثالي ابزخا سيل بوزيشن يقمطو زي مالتك ابزخا باب تمصيو سيل غبرنا بزبل سيل بوزيشن يقمطو مالتيو ماركت ندحري تمليسو انت يغبر ليكويديتي يوصوم سو ليكويديتي مسوص انسخا انت تقبر ترى لك بوزيشنات كاع تدخل عليك مالتي بحذر زباله ليكويديتي سويب انتري كنري خلنا مالتي ويكا اب كم عينت سيتويشن ويكا اب كم عينت كونتات كاع يغبر ماركت هاي سابورتر ابز سلازلو دبل بتن سلازلو ويكا دبل سابورت اريا سزغونه زي ماركت مستنكفه بزي تنقيفو تاغبري نلعل هو صيلهم سلاذا حسبوا ماركت
أبزناتهم بزح نتاعي بال باي بوزيشن يقمطوا سلازي زوم ماركت ميكر كان تاي قبروا ندل حالي تمليسهم نزيهم ناتو ستوبلس أوسيهم ناتو بوزيشن ناتهم تقابلهم تاي قبروا نلا علي يوزو تاسيد زياخا نسخة كم اي سي تي تريدر ليكويديتي كساب زوسر تطبيخا متاوكا حدا خابتي تاع دبالي وسو اب تريدينج فيو اتنا هنرينا غادي يجن قال انت عينت تراب بالو ماركت كونسوليديت يقبر نلا علي وز كونسوليديت يقبر نلا علي وز دن كونسوليديت يقبر داريو انت يقبرو ماركت كونسوليديت غيرو زغونه ماركت ستراكشر شيفت مسحابهم اوكي ماركت كونسوليديت غيرو نلا على خوص صنيحيو سلازي انت كنقبر كلالنا كونسوليديت غيرو نلا علي خيد سلو زلو باي كنقبر كنكلالنا يلو ابز خبابزي باي يقبرو ابز خبابزي باي يقبرو ابز خبابزي باي مسغبرو ماركت انت يقبر ندحري تمليس انت يقبر ندحري تمليسو باي ليميت سوري باي ليميت ابزلو اوصيو ابز خبابزي ابز تريو زلوهم ابز سوينج زي مالتي اوردر بلوكري فير فالي غاب تطقيمو نلاعلي وص سلازي كم اي سي تي تريدر نساتكم وايس تريدرات ندحراتون تونكم كل غزي ماركت كونسوليديت مسغبره ليكويديتي صاب دوسد مصباي ليكويديتي مسوسد ليكويديتي وسيد ليل كام تاوطرا ياغداس يكون قال فير فالي غاب ويكا اوردر بلوك ابز خبابزي تطقيمو ويكا نعو تنكيفو كولولو زخل قال امراصي ويكا قال عينت ريزن كلوكم خلالو هنياتو اي سي تي تريدر حدا خافتي سمارت زبلنا انتاي ن ماركت ريزونبل بزغونه ملك نا تريد نقبرو ريزونبل ملك انت معناتي داردا ستوبلس تاريم ليسي بزم هنياتيو ستوبلس هاريمني تيك بروفيت كهرم كله بزم هنيات تيك بروفيت كهرم ليلنا سلنقمتيو هذا غابتي سمارت تريدر زبلنا معناتي سو ليكويد سويب اب براكتيكال اب تريدينج فيو اتينا نرينا نغيد ناب تريدينج فيو اوكي نعملت ابزهم تري وزلهم ماركت انت يقبر نيرو نتعات وريدو سو دحريو ابزي كم تريو زلهم كونسوليديت يقبرالو كمزا عينت ملكت يقرفلنالو نتعات يهرم نلعلي وز نتعات يهرم نلعلي وز سو ابزي كم تريو زلهم ماركت ستراكشر شيفت للفتره ماركت نلعل خوص إلكا ابزي خباب زخاتو استدالو سبات علو إلكا استدالو بايز قبر سبات علو يعني كما اي شيت تريدر جن ابزي بوينت زنتاي انتاينا نرزلنا ابزي كم تريو زلهم ليكويديتي አለው እንታይ ማለት እዩ ኣብዚ ባይ ዝገበሩ አለው ኣብዚ ኸ ባይ ዝገበሩ አለው ኣብዚውን ባይ ዝገበሩ አለው ስለዚ ኦፍ ኮርስ ኣብዚውን ባይ ዝገበሩ አለው ምናልባት ኣብዚ ኸ ኣብዚውን ባይ ዝገበሩ አለው ስለዚ ማርኬት ነዚኣቶም ክሳብ ዘውፃልና ክንጽበልና መጀመርያ ነዚኣቶም ገውፃልና አለው ወይካ ኣብዚ ባይ ሴል ዝገበሩ ነይሮም ኣብዚ ሴል ዝገበሩ ነይሮም ኣውጽዮም ኣሎ ሶ ኣብያብም ተሪፎምና ዘለው ኣብዚ ሴል ዝገበሩን ኣብዚ ሴል ዝገበሩን ابز سيلز غبورن አለው ስለዚህ ሓደ ካብዚ ኣቶም ክሳብ ዝውሰድ ክንጽበይና ሶ ማርኬት ከም ትሪኦ ዘለኹም መጽኡ ነታ ደስመራላ ሊኩዊዲቲ ወሲድልና ኣሎ ስለዚህ ሊኩዊዲቲ ምስ ወሰደና ንሕና ኣቲና ኢና ዘለና ስለዚህ ሊኩዊዲቲ ምስ ወሰደልና ዝኾነ ድኽመት ምስ ሰርአየ ወይ ከዓ ዊክነስ ምስ ሰርአየ እንታይ ምግባር ኢናትና ስራሕ መታዊ اوكي سو كم تري وزلهم ابزيا غيرنا زياخا ابزيا ملسابيلنا ناتنا تارجتكا اب قصالي ليكويديتي خنغبرون غيلنا كمزي زو مالتكا 1 to 4 كبابي 1 to 5 ريسك تو ريوارد ريشيو لنا مالتي سو بلاي نغبرو كم تري وزلهم ماركت ليكويديتي مسوسده دحريو ندحري تمليسو ناتنا بروفيت كارمن لاخ يلو almost كارمن لاغ إلو يب كم تري وزلو ناتنا بروفيت هاريملو بزمل كعخا ليكويديتي سويب مسجبره وكا ليكويديتي مسوسده كل غزي تريد كنغبر نخلينا مالتيو كابزو قصيلنا نا باوربوينت غوز دوكيمنت نغيد هاي probability وكا انتري سيت اب زبال كانرينا انتري سيت اب انتي مالتيو اندردا زملو كنريم صنحنا ثلاثه عينت ناي اي سي تي موديلات اندحردا هاي probability نبلوم تخوينا A+ كنبلو نخيل وكا هاي probability زلو اندحردا انتري تدلينا خا نزوم ثلاثه زياتهم اب حدا طرنيفنا خميغرنا هنتقملهم نخيل بحصر زباله مالكا كريكمي
ኣብ ጽሑፍ ናትና ከም ትሪእዎ ዘለኹም ብሰለስተ መልክዕ ነዚኣቶም ክንጥቀመሎም ንኽእልና ሃይ ፕሮባቢሊቲ ዝኾነ ወይ ከዓ ኤ ፕላስ ዝበሃል ሴትኣፕ ከዓ ክንረክብ ንኽእልና እቲ ቀዳማይ እዞም ሰለስተ ሞዴላት ኣብ ሓደ ጠርኒፍና ክንጥቀመሎም ከለና ንረኽቦ ዓይነት ኢንትሪ ማለት እዩ እዚ ከዓ ስናይፐር ኢንትሪ ኢልና ክንፅውዖ ንኽእልና ብኻልእ ኣዘራርባ ሓደ ዝለዓለ ሪስክ ሪዋርድ ክህልወና ክእል ካልኣይ ሃይ ፕሮባቢሊቲ ናይ ምዕዋት ተኽእሎ ክህልወና ይኽእል ማለት እዩ ብተመሳሳሊ ከዓ ብዙሕ ካብ ምኽሳር ከዓ ወይ ከዓ እቲ ስቶፕሎስ ናትና ኣዝዩ ገዚፍ ካብ ምግባር ከዓ ከድሕነና ይኽእል እዩ ማለት እዩ ከም ካልኣይ ደረጃ እንታይ ብለና ኣሎ እዚ ታይም ዩር ኤንትሪ ዊዝ ኪል ዞን እንታይ ማለት እዩ ናትና ኢንትሪ ወይ ከዓ ታንኣትወላ ናትና ቦታ ኣበይ ናይ ኪል ዞን ወይ ከዓ ኣብ ትክክለኛ ዝኾነ ኪል ዞን እዩ ዘጋጥም ዘሎ ኣብ ፖይንት ምእታው ወይ ከዓ ኣብ ምግንዛብ የድሊ ማለት እዩ ወይ ከዓ ኣብቲ ናትና ኣናላይስ ክንገብር ኮልና ወይ ከዓ ኣብቲ ናትና መጥናዕቲ ክንገብር ኮልና ከነጠቃልሎ ዘለና ነገር ማለት እዩ ብተመሳሳሊ ከዓ ኣቮይድ ሎው ኳሊቲ ሴትኣፕ ዝብለና ኣሎ ማለት እዩ እዚአን ሰለስተ እዚአን ብሕፅር ዝበለ ክገልፀልኩም እየ ንኺድ ኣብ ትሬዲንግ ቪው ከሪአኩም እየ ቅድሚኡ ግን ናይ ኣይሲቲ ናይ ኪል ዞን ታይም ወይ ከዓ ናይ ኪል ዞን ከመይ ጌርና ናይ ኢንዲስስን ናይ ፎሬክስን ይፈላለዩ እዩ ኢለኩም ነረ ብዝሓለፈ ማለት እዩ ናይ ኢንዲስስ ኣብ ዝሓለፈ ገሊፀልኩም ነረ ናይ ፎሬክስ ምስ ትደልዩ ከዓ ነቲ ናትኩም ናይ ኣይሲቲ ኢንዲኬተር ወይ ከዓ ናይ ኣይሲቲ ኪል ዞን ኢንዲኬተር በዚ መልክዕ ሴትኣፕ ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ወይ ከዓ ከተስተኻኽልዎ ትኽእሉ ኢኹም ማለት እዩ ሶ ንኸይድ ናብ ትሬዲንግ ቪው ኦኬ ሶ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ንድሕሪት ገፁ ይወርድ ነይሩ ማርኬት ንድሕሪት ገፁ ኣብዚ ከባቢ እዚ ይወርድ ነይሩ ማለት እዩ ብዚ ነይሩ ሶ እቲ መጀመርያ ኣብዚ ማርኬት እዚ ክሪኦ ዘለና ነገር እንታይ እዩ መጀመርያ ኦርደር ብሎክ ክረክብ ክኽእል ኣለኒ ወይ ከዓ ፖይንት ኦፍ ኢንተረስት ክብሎ ዘለኒ ክብሎ ዝኽእል ቦታ ክረክብ ክኽእል ኣለኒ ኦኬ ሶ ከም ትሪኦ ዘለኹም ኦርደር ብሎክ ናተይ ኣብዚ ኣለኒ ኣብዚ ኦርደር ብሎክ እዚ ከዓ ዝያዳ እንታይ ክረክብ ክኽእል ኣለኒ ፌር ቫሊ ጋፕ ክረክብ ክኽእል ኣለኒ ሶ ኣብ 4 ኣወር ታይም ፍሬም ክወርድ ካብ ዴይሊ ታይም ፍሬም ኣብ 4 ኣወር ታይም ፍሬም ከዓ ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ፌር ቫሊ ጋፕ ኣለኒ ሶ ፌር ቫሊ ጋፕ ምስ ረኸብኩ ከም ትሪእዎ ዘለኹም ፌር ቫሊ ጋፕ ክንብሎ ኢና ሶ ፌር ቫሊ ጋፕ ምስ ረኸብኩ ኣነ ሕጂ ነዚኣ ቦታ እዚኣታ ክብላየ ፖይንት ኦፍ ኢንተረስት ናተይ ክብላየ ማርኬት እንድሕርዳ ነዚኣ ተተንኪፍዋ ክኣቱ እየ ማለት እዩ ሶ ካብዚ 1 ኣወር ወሪድና ከም ትሪእዎ ዘለኹም ሊኩዊዲቲ ክንብሎም ንኽእል ነገራት ኣብዚ ኣለውና ማለት እዩ ሶ ኣብዛ ከባቢ እዚኣ ተተንኪፉ ክንኣቱ ኢና ኦርደር ብሎክ ከምኡ ከዓ ፌር ቫሊ ጋፕ ረኺበ ኣለኹ ማለት እዩ ኦኬ ማርኬት ናበይ ገፁ እዩ ዘሎ ኦቨርኦል ማርኬት ንታሕቲ ገፁ እዩ ዝወርድ ዘሎ ከም ትሪእዎ ዘለኹም ንታሕቲ እዩ እናሰበረ ዝኸይድ ዘሎ ኣብዚ እውን ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ከምዚ ኢሉ እናተንከፈ ንታሕቲ እናሰበረ እዩ ዝኸይድ ዘሎ ሊኩዊዲቲ ረኺቡ ዶ ይረኸበን ኣብዚ ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ኣቐዲሙ ኮንሶሊዴት እዩ ዝገብር ነይሩ ሶ ተመሊሱ ነዚኦም ሊኩዊዲቲ ኣብ ዝነበሩ ወሲዱ ንላዕሊ ይወፅእ ኣሎ ሶ ዝተንከፈለይ ካልእ ክንገንዘብ ኢና ማለት እዩ 15 ደቂቕ ክወርድ ኦኬ ከም ትሪእዎ ዘለኹም ናተይ ኩሉ ነገር ተዳልዩ ኣሎ ኪል ዞን እውን ከፊት ኣለኹ እቲ ኪል ዞን ኣብዚ ዳብል ክሊክ ብምግባር ነቲ ናትኩም ናይ ኪል ዞን ሴትኣፕ እዚ ኢኹም ከተስተኻኽልዎ ትኽእሉ ፎሬክስ ዲኹም ወይስ ኢንዲስ ትሬድ ትገብሩ ብዘይገድስ ማለት እዩ ሶ ንኸይድ ፕሌይ ንግበሮ ከም ትሪእዎ ዘለኹም ኤሽያን ኪል ዞን ኣለኹ ሶ ኤሽያን ኪል ዞን ትሬድ ኣይገብረን ምክንያቱ ሞስት ኦፍ ታይም ኢትስ ኮንሶሊዴት ዝገብር ኢና ነርና ኢና ስለዚ ኣብ ኮንሶሊዴሽን ግዜ ትሬድ ዘይገረ ኣዝዩ ሓደ ካብቲ ናይ ዋይስ ትሬደራት እዩ ኦኬ ከም ትሪእዎ ዘለኹም ትሩ ዴይ ኦፕን ናተይ ተኸፊት ኣሎ ኩሉ ግዜ ልዕሊ ትሩ ዴይ ኦፕን ሴል ክትገብሩ ኣለኩም ኩሉ ግዜ ከዓ ትሕቲ ትሩ ዴይ ኦፕን ከዓ ባይ ክትገብሩ ክትኽእሉ ኣለኩም ትሩ ዴይ ኦፕን ከም ትሪእዎ ዘለኹም ኣብዚ ከባቢ እዚ ስሚረልኩም ኣለኹ ብፅሑፍ እውን ኣሎ እዩ ተዘይደቂቁ ማለት እዩ ኦኬ ማርኬት ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ለንደን ኪል ዞን ንድሕሪ ተመሊሱ ኣሎ ስለዚ ዝኾነ ምልክት ኣይገብርን እየ ምክንያቱ ገና ኣብቲ ናተይ ፖይንት ኦፍ ኢንተረስት ዝበልክዎ ይተንከፈለይን ዘሎ ማለት እዩ ወይ ከዓ እቲ ናተይ ኦርደር ብሎክ ወይ ከዓ ፌር ቫሊ ጋፕ ኣይተንከፈለይን ዘሎ ሶ ኣብዛ ሕጂ ሰዓት ግን ከም ትሪእዋ ዘለኹም ኣብታ ናተይ ፌር ቫሊ ጋፕ ወይ ከዓ ኣብታ ናተይ ኦርደር ብሎክ ተንኪፍለይ ኣሎ ስለዚ ኣብዛ ቦታ እዚኣ እንድሕርዳ ማርኬት ስትራክቸር ሽፍት ይህብኒ ሃየር ሃይ ሃየር ሎው እናገበረ ክኸይድ ፀኒሑ ስለዚ ማርኬት ስትራክቸር ሽፍት ይህብኒ ትሬድ ክገብር እየ ማለት እዩ
يا سو كم تري وزلهم دحري تايجرو ماركت ندحري أبزي أزنبر liquidity trap جيروم أبزي أمنو كف ماركت كملس كله سيلز جبرو علوي تبعينا هنا سو أبزي كم تري وزلهم أبزي سيلز جبرو نيروم سلزم سيلز جبرو تايجرو ماركت ندحري دوس مسيلو أبزيوم سلزم liquidity تصاب دوس تتصبي liquidity وسيلو دحري تايجر ليالو ماركت structure shift جير ليالو أبي كده خري أخل 5 minutes 5 minutes كم تريو زلهم ماركت ستراكشر شيفت غير ليالو اوردر بلوك ابزلني فير فالي جاب ابزلني سوري دحري فير فالي جاب كم تريو زلهم اوردر بلوكون ابزلني ስለዚህ ሓደ ካብዚኣቶም ተተንኪፍለይ ከኣቱ እየ ማለት እዩ ሶ አልሞስት ኣብዚኣ ከም ትሪእዋ ዘለኹም ተንኪፍለይ ኣሎ ከኣቱ ክእል እየ እንድሕር ደኣ ኦርደር ብሎክ ናተይ ክትንክፈለይ ዘለዎ ተልኩም እውን ክንፅበ ንኽእል ኢና ሶ ኣይተወንን ገዲፍ ንኸይዱ ሶ ኦኬ ሕጂ እውን ገዲፍ ንኸይዱ ኣሎ ስለዚ እታ ክገብር ኦቲ ክጥቀም እየ ካብዚ ክሳብ ኣብዚ ክዘርጊሐ ማለት እዩ ስለዚ ሓደ ልዕሊ 50 ሚእታዊት ክመፀለይ ክኽእል ኣለዎ ካልኣይ ልዕሊ ትሩ ዴይ ኦፕን ክወፅእ ክኽእል ኣለዎ ኦኬ ሶ ፕሌይ ንግበሮ ሶ ከም ትሪእዎ ዘለኹም መጀመርያ ልዕሊ ትሩ ዴይ ኦፕን መፂለይ ኣሎ ስለዚ በይ ከኣቱ ክእል እየ ኣብዚኣ 61 ወይ ከዓ ኣብዛ ጎልደን ዞን ምስ ተንከፈለይ ድሕሪ ኢኻ ናተይ ስቶፕ ሎስ ኣብዚ ከባቢ ክገብር ክእል እየ ቴክ ፕሮፊት ናተይ 1 to 3 ክገብር እየ ወይ ከዓ ኣብ ኔክስት ሊኩዊዲቲ ክገብር እየ ማለት እዩ ሶ ኔክስት ዝበሃል ሊኩዊዲቲ ናትና በይ ዘሎ ኣብዚ ከባቢ ዘሎ ሶ ኣብዚ ታርጌት ክገብር ክእል እየ እንተዘይሰሲዕ ከዓ ተመራፂ እዩ ጃስት ግን ንሕጂ ክሳብ ኣብዚ ክንገብር ንኽእል ኢና ሶ ከም ትሪእዎ ዘለኹም ከምዚ ዓይነት ስትራክቸር ይህብና ዘሎ ኦኬ ፕሌይ ክንገብራ ኢና ከም ትሪእዎ ዘለኹም ማርኬት ካልኣይ ግዜ መፂኡ ኢትኒ Okay, New York PM session. هم تريو زلهم كا خمس جيروها موداتا ناتي تك بروفيت هاري مليالو إذا مالت كان أب كبابي 3.7 ريسك ريوارد ريشيو رغيبنا لنا مالتيو سو أبزي نجارزي انتاين أبزي A plus يت أبزي بالتاين أنا مارنخل حدا استوبلوس ناتنا لعلي اوردر بلوك كاب مغبار دحنا لنا اذا مالت ابز خباب زخن غبرو زغبانا سبلوسناتنا ابتاعتي ماركت ستراكشر شيفت مسحبنا اتينا لنا بتوساخون ابزي اوردر بلوك نغبرو ابزي فير فالي جاب نغبرو زغبانا بفير فالي جاب 1.7 محبنا نيرو مالتيو باوردر بلوك كا almost 1.25 محبنا نيرو مالتيو سلازي كم تريو زلوخ مسلسيوم كومباين زغبرنا وكاس زحاوسنا يمكن اتي ريسك ريوارد ريشيوناتنا زياده كنكسب كلنا زيادة نخسب مالتيو كنكسر كلنا خا وحد نخسر مالتيو سو كابزي هايلو متمرتنا نزي مسل نيرو مالتيو سو كال بتوساخي كم زعين تريد موساد انتاي يودي حق زنا كان زوم ثلاثة ناي اي سي تي كور انتر موديل زبالة حاويس كام تكام هاي probability زي كونه وكان تخلطات زي بلو وكان نابتناتنا دلينا يزلنا ونابتناتنا بس زي كدلو كخيد ناي مخار تخلو تعت وانا تريد كموساد كحجزنا زخيل عينت تمرتي نيرنا لما عن تمرتنا مالتي سو نابتناتكم هم ورك الملسينا no fair value gap no liquidity gap skip the trade تابلنا له عند هردا fair value gap تزي حالي وي order block تزي حالي وكا liquidity عند هردا gap تزي جرو liquidity تزي وسيدو skip the trade تزي جركا تمراتي هنياتو trade زي مقبار نسخة فرحي وكا زي من قصة زي كونه تريد زي مقبارون حدا زي تريد كم مقبار كتحسبوه كتقول لكم سو نابناتكم هم ورك كنكيدينا كتقبروا زلكم نقرات ابزي تري والله مالتي باك تيست 10 trades using one of the 3 ICT entry model لما انتي كابس مهرنايم ثلاثه عينت ناي ICT entry model تتقيمكم 10 تريد وسودو ويكا باك تيست قبروا مو دحريو كندي كاب اتوم
order block respect ገይሩ ክንደይ ካብ ኣቶም fair value ጋር respect ገይሩ ክንደይ ካብ ኣቶም ከ liquidity sweep ምስ ገበረ ማርኬት ናብቲ ትደልይዎ ዘለኹም ማእዝን ከም ዝኸደ ሪከርድ ግበርዎ ወይ ከዓ ባክቴስ ግበርዎ ይዝብለና ዘሎ ማለት እዩ ስለዚ እዚ ብምግባር ኣብ ቴሌግራም ግሩፕ ናትና ሼር ክትገብርዎ ትኽእሉ ኢኹም ኣነ ከዓ ግዜ ሂበ ቼክ ገብሮ ይኽእል እየ ማለት እዩ ኣብ መወዳእታ ኣብዚ ሎማዓንቲ ዝተምሃርናዮ ትምህርቲ ኣጠቕልል ኣቢለ ክነግረኩም ከለኹ ኣብ ትሬዲንግ ክንደይ ግዜ ትሬድ ጌርካ ወይ ከዓ ኣብ መዓልቲ 2 ግዜ 3 ግዜ 4 ግዜ 5 ግዜ ትሬድ ምግባር ኣይኮነን ዋና ነገር እንታይ እዩ ሃይ ፕሮባቢሊቲ ዘለዎ ትሬድ ምግባር ክትለማመዱ ክትኽእሉ ማለት እዩ ስለዚ winners should focus only on a high probability interest and not act like a foolish retail traders ንስኻትኩም ከም ኣናብስ ከም ጀጋኑ ማለት እዩ ኣብ ሃይ ፕሮባቢሊቲ ዝኾነ ኤንትሪ ጥራይ ፎከስ ክትገብሩ ክትኽእሉኩም ከም ሪቴል ትሬደርስ ኣብ ነፍሲ ወከፍ ማርኬት ኣብ ዝሰበረሉ ሕጂ ሰይሩ ዘለለ ኢልኩም ብዘይ ምክንያት ካብ ምእታው ክትቁጠቡ ክትኽእሉኩም ማለት እዩ ንሎማዓንቲ ዘዳለኽዎ ትምህርቲ እዚ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ክሳብ ንራኸብ ሰሰናይ